سپریم کورٹ ءِ چیف جسٹس عمر عطا بندیال ءَ بینچ ڈی لسٹ کتگ۔ بینچ ءِ دیما گوشدارگ ءِ واستہ درستیں مقرر کتگیں مقدمات ہم ڈی لسٹ کنگ بوتگ انت۔ رجسٹرار سپریم کورٹ ءَ مقدمانی ڈی لسٹ کنگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ جاوراں ایوکا پی ٹی I گہتر کت کنت، وام زورگ ءُ پنڈگ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بنت۔ ما گوں مہلوک ءِ مینڈیٹ ءَ سرکار جوڑ کنیں، سرمایہ کاری ءِ دیما اڑاند دور کنیں۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سیاست آسی ایجنڈہے۔ جنرل باجوہ ءِ سرا بہتامانی تہا اگاں راستی ہست، گڑا عمران خان ءَ راج ءِ دیما ایر بکنت۔ عمران خان ءَ ہچبر ہچ قوم ءَ اے معاملہ چست نہ کت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءِ سروکی ءَ رابطہ کمیٹی ءِ دیوانے بوتگ۔ ایم کیو ایم ءِ رابطہ کمیٹی ءَ مردم شماری ءِ عمل غیر سنجیدہ قرار داتگ۔ ایم کیو ایم ءِ ربالکار ءِ ردا ملک ءِ سیاسی ءُ معاشی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سرکار سوات ءِ سی ٹی ڈی تھانہ تراک ءِ راستی ءَ چیر دیگ ءَ انت۔ گوستگیں بازیں سال ءَ ملک ءَ ہون ریچی بوگ ءَ انت۔ اے ہون ریچی ءِ رد داں کد برجاہ بیت؟ مہلوک کدی داں وتی دلدوستیں مردمانی لاش ءَ چست کن انت؟ نیشنل ایکشن پلان ءِ سرا خیبر پختونخوا ءَ پرچا عمل کنگ بوگ ءَ انت؟ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ دانکہ ملک ءَ جنرل فیض ءُ ثاقب نثار ءِ پشپد است انت، ملک دیمروئی نہ کنت۔ جنرل فیض ءُ ثاقب نثار دزگیر کنگ بہ بنت، پاکستان ءَ 70 درسد ایمنی اتک کنت۔ پنجاب ءِ ضلع ٹوبہ ٹیک سنگھ ءِ تحصیل گوجرہ ءَ دو گاڑیانی نیاما ڈیک ورگ ءِ آسرا ہپت مردم بیران بوتگ۔ گجرات دھرم اسٹاپ ءِ سرا پنچسرا روڈ ءِ نزیک ءَ مسافر وین ءُ منی ٹرک ءِ نیاما ویل پیش اتکگ۔ ویل ءَ نو مردم ٹپی بوتگ ءُ لاش ٹپی ہسپتالاں سر کنگ بوتگ انت۔ ٹھٹہ ءِ چلیہ ءِ دمگ ءَ ٹرک ءُ وین ءِ نیاما ٹریفک ویل، کراچی ءَ چہ سیادی داروکیں نو مردم بیران بوتگ انت۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردمانی سیادی چہ قذافی ٹاؤن کراچی ءَ چہ گوشگ بوگ ءَ انت۔ آ پکنک ءِ واستہ کنجر جھیل ءَ روگ ءَ بوتگ انت۔ D G I S P R major general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ بلوچستان ءِ دیمروئی ءَ جوانیں کردے ادا کنت۔ درستیں منصوبہاں سیکورٹی دیگ بوگ ءَ انت۔ آرمی میڈیکل کالج ءَ 12 درسد ءُ 92 نودربر وانگ ءَ انت۔ سی پیک ءُ دگہ منصوبہاں پادمال کنگ ءِ جہد بے سوب جوڑ کنگ بوتگ۔ آرمی چیف ءَ گوادر ءِ دیمروئی ءِ واستہ آرمی بجٹ ءَ کٹوتی کتگ۔ D G I S P R major general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ منی واستہ درستیں سیاستدان ءُ سیاسی گل شرپدار انت۔ پریس کانفرنس ءِ مول ءُ مراد فوج ءِ پیشہ ورانہ چست ءُ ایر ءُ ناشرکاری ءِ بابت ءَ پاکستان ءِ فوج ءِ گامگیجانی بابت ءَ سرپدی دیگ انت۔ ہندوستان پاکستان فوج ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ انت۔ پاکستان ءَ مدام اقوام متحدہ ءِ فوجی مبصرین کمک کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ آمید گس سیاسی معاملہاں دستمانجنی کنگ ءَ پہریز بہ کن انت۔ باید انت سیاسی معاملہ آمید گس ءَ برگ بہ بنت۔ آڈیو لیک ءِ گپ ءُ تران باز سنگین انت۔ پیسریگیں چیف جسٹس ءُ سینئر وکیل ءِ نیاما گپ ءُ تران باز سنگین انت۔ ملک ءِ معاشی نگیگیں جاوراں ابید آؤکیں بجٹ ءَ سول، عسکری ءُ ملازمانی تنخواہ ءُ پنشناں 15 چہ 30 درسد گیشی ءِ شور ءُ سلاہ ہوار کنگ ءِ گمان انت۔ محدودیں وسائلاں ابید اے وڑیں گیشی کنگ ءِ سرا گور ءُ فکر کنگ بوگ ءَ انت۔ کلات ءَ عید ءِ درگت ءَ ہیک میڈنگ ءِ لیب جوانیں وڑے ءَ کنگ بہ بیت۔ عید ءِ شادہانی درگت ءَ چک ءُ ورنا درست اے گوازی ءَ جوانیں وڑے ءَ کن انت۔ کلات ءَ اے گوازی ءَ دو لیبی بہر زور انت۔ ہیک میڈنگ ءِ نیاما ہما کس ءِ ہیک پروشیت، بزاں آئی ءَ گوازی ءَ پروش وارتگ۔